السلام علیکم۔ مرچی ما روگا پکنک ءَ۔ بچک پکنک ءِ تیاری ہیں۔ اے استاد عارف ہیں، پنڈول فرید ہیں اور امل ولی ہیں۔ دگہ سے چار بچک انگا ہستے ہیں، بلے ما آنی انتظار ءَ اوشتاتے ہیں۔ آنی باریں چہ ٹیم با کایاں، ما ادا کم کے جاگہ ہے، ہما کہ لوکیشن ہے، آئی ءَ ما گپ و تران ہے کہ کجا چ بہ بی۔ اے مئے پکنک ءِ آئی کمرہ ای، کمبر مراد ہیں۔ اے یعنی ککڑ ءَ درچنگے کہ ہما ککڑ کہ 2 کلو بہ بی، نی ما دیر نہیں۔ اگر نہ 2 کلو ما نہ دیر نہیں گڑا۔ انی مئے داتکیں سبزی زیرگا۔ کمبرے پدا ہما دکانے، دومی سبزی وال دکانے، آ ککڑ دکانے، سبزی وال دکانے۔ انی ٹماٹر کشتگنتے، سامان زیریں۔ پدا گڑا پکنک ءِ سجہیں سامان تیار اَنت شاں۔ نی بس بچکانی انتظار ءَ ایں ما کہ بچک کدی کایاں۔ باقی منی ہمراہ ایشیں پنڈلیں۔ باقی آ دگہ پارٹی پیداگیں۔ پارٹی کئے وڑ انشاءاللہ ما در کائیں۔ نی ما اتکیں وتی جاگہ سرا اور آبری ما چار کس تیں، نی دگہ شش کسے پہ بی، مطلب 10 کس بیتیں۔ اور نی ما وتی ورگے بنائینگے تیاری کنگا ایں۔ بچک نشتگ آپ ورگا ایں۔ اور دو بچک اشی، سئے بچک اشی اے سائیڈا، ماجد ایں، کمبر مراد ایں اور کمبر کامریڈ ایں۔ ہاں، نی ما وتی ورگ تیاری کنیں۔ یہ پرانی آسے روک تھا سنگتاں، یہ تو پرانی پچیں دوما اور آ بچک کو کارا ہیں آسے ڈا۔ یک یک درست یہ پرانی کے آسے، پرانی کے پاس ہمارا پیش دارا۔ یہ پرانی کے کمرہ اڈ کتا، نی ایشی آسا کنے، ادھر یہ کنگے نی، نی ایشی پدا آسا کاں، دگہ یکی آنگا تیار کنگے لوٹی کمرہ، دواں، یکی نہیں، ایشی بلے اڈ کسے سرا، ایشی۔ اب برابر ہے؟ برابر ہے۔ ادا حمل ولی مئے کڑائی اڈ کنگی۔ بیا چارنے چار چی کنگی۔ نہ، اے حمل ولی ایں۔ اے مئے کڑائی ءِ چی ایں سرا اور روگنا، روگن ما کتگاں۔ اور نی آ گوشت ظاہر ایں استاد عارف دستا ایں۔ اشاں مان کنی، منی ہیالاں نی مئے کڑائی تیار بیگے شروع ایں۔